أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله عز وجل في كتابه العزيز: إذ تصعدون ولا تلوون على أحد والرسول يدعوكم في أخراكم فأثابكم غما بغم كي لا تهزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون. اذ تصعدون، جب تم چڑھ رہے تھے، ولا تلوون، اور مڑ کر نہ دیکھتے تھے، علی احد، کوئی ایک، والرسول، اور پیغمبر علیہ السلام، یدعوکم، تمہیں بلا رہا تھا، فی اخراکم، تمہارے پیچھے سے، فاثابکم، اور تم کو پہنچا، غم بغم، غم کے اوپر غم، لکی لا تحزنوا، تاکہ تم نہ غمگین ہو جاؤ، علی ما فاتکم، جو تم سے